Navê Xwedayê gewre û mihreban. Navim Westa Zewqî Pîranî. Her sale eve 20 sale ez îvê îşa sobê dara dikim. Melê her sale pilêt zorê giran bi alem twana sobe û kirîna niye. Yani zorbey sobe kevin tînin temîl dikin û bê meaşî twana niye sobe bikirin. Sobe yê erzan ez em 20,000 25 heta 65 çî. Pêşan heta 120 çûn. Belam taze bazar li çav par pêra zorî kimeyî daveziyayî baş niye. Bes yani li çav par pêra zorî nuqsane. Vallahi ma bazar hev sale zorî daveziye çav par heta تقریبا حتی 800 sobe kıymet firotin. Ev sale zor be yani zor be hem ev xu 20 sobe 30 sobe me firote. Taze sobaşı sobet ne taze zor be xır xısusi ne. Evet mesela bir bazar ticariya binin خلق ناکڕی داواکاریەکە زۆر هەلسە سۆبێتمە هەی زۆربەی بۆ دەرەوە بۆ گوندە دەوروبەرە چن بۆ سۆران بۆ مێرگە سۆر هەتا بلێ بارزان و ئەوانە یعنی زۆربەی تەلەفۆنات کەن هەتا وەکو یعنی هەتا سۆبێت خصوصی هەت بڕێک زەحمەتترن هەتا وەکو مرۆڤ چێت کەتن. تازە داواکارێکە زۆرە سە بۆ ڕێت درێژ هەی بۆ ڕێت تجاری هیچ سەرف نابن ئەم بینیش هیچ سەرف نابن. زۆر داواکارێکە لەسەر بۆ ڕیانە هەیە و درێژ خاوینترن بۆ خەلکی درێژترە هەمە دو مەتر و 10 سانتیمێ درێژن. عالم زۆر زۆربەی وانە دکڕن. تازە هەتا وەکو مەغرەبێ هەتا نوێژە مەغرەبێ ئەم ئیش دکەین. پشت نوێژە مەغرەبێ چ نانێ خۆت خۆن خودا هەتا نوێژە عیشای پشت نوێژە عیشای تێمە سە ئیشێ حتا ساعت 11 ئەم سە ئیشێ داواکارێکە زۆرە لەسە سۆبێتمە هەی. جا دەبێ ڕۆژانە مەسەلەن مە پێنج سۆبە حاضر کەن سخر سۆبە خصوصی. جا بەهەندێ هیچ مەجالێک نییە داواکارێکە زۆرە لەسە هەی.